هالاند. هذا هالاند. المود هذا اللي- هالاند. البارحة سوني. هذا هالاند قال لي، لا، هذا هالاند قال لي شوف فيديو مالتي. هذا قال لي شوف الفيديو مالتي. طبعا هذا اللاعب فد العوبي. ليش؟ خليهم يرمون على هاي مالت شو اسمه. مال تمثال. مال القوده والدرع. واحد لا، وش هذا؟ صدق العوبي لك، بس باوع. بس كلوزه كلش حلو ترى. حلو حلو حلو. كلش حلو قوي حلو. كلوزه، وحتى لقطات جديده، ما صار لها يعني تقريبا شهر. ما season يعني هذا. شهر، اسبوع، ايه اسبوع. والله صدق لا. حرام. قوي. شنو هذا؟ هاي لقطاته كلها نفس الحساب ونفس الاسم. يكون نفس. واذا تلاحظ نفس الاعدادات هم، شوف الجنطه والسوالف هذه. قوي يا وليد، قوي. والله يلعب حسون. اوه، هاي بالنسبة لي انا كلوزه كلش حلو، بس لو شوفنا aim البعيد انا افضل بعد احسن. الفيديو. يا ولد، انا يا ولد، مو فوق، مو فوق، جوا. ك close ما يتواجد. لا، يعني هسه على هذا اللعب مستحيل aim البعيد، يعني مو زين. النتائج. احنا للتاكيد يعني فاهم، يعني لعبه بال close ما شاء الله عليه كلش يلعب يعني، او ال aim مالت البعيد يضبط اكثر. اي، والقدامه يلعبون، قدامه يلعبون، شوف. ولاعب solo squad اللي يعلمك. اي، solo squad هسه هو. دبس ضد P90، يا عمري يا عمري يا هالاند. راح نجيبك لبرشلونه. زين. لا، برشلونة عوف الستة ما ريال. يفيدوك. Reload P90، بال AK يكمل. باكر باكر الملحمه. خوش لاعب هذا. والله يلعب ان حسون. شاء الله. لا والله لعيب. باكر بيا الساعة اللعبة؟ 5:15. Nice. والله كلش قوي. رضا راسله. لا، اي واحد جاي تعلق له مباشرة راسله وراك.